السلام عليكم ورحمة الله وبركاته. مانتي وولاشين باريرا وربتي إني كهذا شو وشيغا بليج كلا ماريو أما داوادا لغو عدايا لماريو هابكي لغو دوين لهاي هابكا إساقا دعافي لهاد أو أتكو دوين لهاد وشيغا أجي أيان ربنا عاو هالكان إنان كسو قادنو وحو غايا وجهك بليتش عمرسي اما داو تا او تقانيت او اسو يبسي او عرفتي كلر كاغ انات كبدشيت او اد اسكو عديسيت اوكي سعدي تنكود هرتو ادمبي او كلر ان الله سبحانه وتعالى كو دالينن ايا ترادسي تاسو ادمبي او وداد كهليان سو مخلي تن لبات دباتد لباداي كو كينيسو تا واتي اقرو tan labaad oo maxal dhahay ay ku keenayso waa maxay maqaarkaagi oo qafiif noqdo oo taabashada la damqatid oo hadaa dab galaysid oo raashin karinaysid uu ku gubayo oo hadaa gaari wadeysid kuleelki ku dhibayo oo hadaa cadceed u bixid kuleelka ku dhibay qab oo banaanka doob baxdid qabowgu ku dhibay qabowgu uu ku dhibaa kuleelka uu ku dhibaa wax walba uu ku dhibaa een markaad banaanka baxdid wajigaagu gubana wajigaaga markuu gubto qof dadka maqaarkiisa oo korkaaga dhan wuxuu leeyahay xidid yar yaris oo jirkaaga weey jir xididadi waaweynay ka soo qaadayo anfaco oo jirkaaga quudinayo xididadaas marka adiga dhaawac gaarsiinaysa oo jirkaaga quudinay ayaa dhaawac gaarsiinaysa waxaan arkaysaa madax xanuun badan oo ku hayo waad gubatay nervahaagi aa ka caayo wajigiyad ka gubaneysa wajiga marka ka gubatid nervahaagi ayaa wuxuu noqonaa nervahaagi in madaxaagi uu xanuuno ama wajigaagi dab uu ka baxo xitaa haddaad guriga fadhidid dab uu ka baxo aad leedahay maxay tahay dabkaaga baxay qandhadan hayso wax kale ma ahan xididadii nafaqaadka ay soo qaadeen oo jirkaaga xididada kale ka soo qaadeen oo maqaarkaagi oo maxaldaha ay ku daweynayeen oo ku anfacaysan ay ku nuuri lahay ayaa dishay soo ma aada dilin markii xididadii ayaa waxay soo gaarsiineen maqaarki dhibaatadaas marka ku haysato okay bleachku cudur waaye dhibaato uu leeyahay adduunya aqrab marka su'aasha noo taal waxay tahay ma bleachkiyan daba taagnaana bleachku muxuu dhibaato noo leeyahay ma su'aashaasaan iska soo dabacelinaa mise waxaan iska soo dabacelinaa wixii annaga aan isaga daweyn laheen si maqaarkeeni dib aan u soo celino oo dhintay oo annaga aan dilnay qurux labada beri ugu horeys waxaa laga yaabaa bicbic oo qurux keli inuu kaa dhigo runta haddii la isku sheegayo maanta daawada aad bilowday iyo maantadan la taagan yahay isku qurux ma aad tihid wejigaaga dhan kaaki kaaki waaye kaaki kaaki waaye xididaa soo saa saarmay asiga dhan kadkaduuduu dhalaa asiga dhan maxaad dhahay qofta aan waxba mas uma weji ekaanaysid wejigaaga dhan kabkabuu noqonaa okay haddaana raadinaysay qurux lowd brogor soo ku qurxiya iskaba jooji bal arag dhibaatada uu ku keenay arag ma adigu anfacaadaad ka rabtaa iyo qurux masa dhibaataa rabtaa anfacaadka aad ka raadinaysid mid ka weyn dhibaato ka weyn ayuu kugu ridaa oo ah weliga waxaad daba taagnaanaysaa dhibaatada uu ku keenay kadkadoodka uu ku keenay saad ku bi'i lahayd maxaa dhahay madowgii uu kuu keena korkaaga hadduu qurxoon ama caddaan ahow kalarkaaga maarin ahow ama madow ahow maalinta marsatid madow baa ku koraayo special intaas iyo intaas intaas waad ka dhimatay email ahaan gabdho badanaa dhihi doono alaan ma iga sheekeynaysaa makaa sheekeynay
وان اكسون هاي لكن دا عد ما اسكن اهانا او هنت ما اسكن شاقنا ما سوان اسقيانا او وحان كودها هبل سو يبسو چاينيز كا تاك سو قدو هبلوز تاك سو قدو ماي حتى ان كلمة اسكن هو وان كو قائمي ويحي انك صوتك حد وحان ربنا هبكي انك او جيجين كدوين لهين او مقاركين مقاركي هور او قصو نقون لهاي او حدان ربو انا او جيجيجي ديب كلينر عن كو سمعيو او سن ادبين وحيابها عن كو محل دهاي كو مساجين ايو انو سن ادبين هبكين كو سمعيسان لهين هبكين دوود اسيجي جوجي لهين هبكي محان سمعين انا ما كيميكا كلا رادينا مدوات كلا رادينيسا مسوي حات رادينيسا وح اذيقا كدوييو او دبيعيا حتى انا محا ايدين هيا مانتي وحياب الدبيعيا اد اسكو دوين كرتيت او ادكا قد ليران كرتيت بلا ايضان دباتا دكو كينيسو واكتنا كاردا ميس فولحمنا كو قريبدي حاربنا انا اسكت دوينا اباي برير محرطة اني ترهدو انتو حانكو هستا او اسكو ان اسكو درصدي الا ان بدنين او مركز قياس اهان اد قياستيت هل ملقعات او حنهي قعمها لمرسان اي او عادي قتنتن لمرسان كارو ما اهان كيد ديار كهاي يمدو قددك كديقاي وحنهي ناتشورال كهاي كو او هل ملقعات اه يا افر ملقعات او خسل اه ايال كان يوجو جيلا اوكي حنها وجيقا وحيقولي هاي جيد كستورت الدبيعي او بحو او كيميكا عن اهن او صن عن اهن جيركا اقا هدا مرسيت نفقو كسينا انلس او صن اهن بس باس ايو محال ده هاي ايان ان وحكالو دباتكو كينا لكن قسلكي يو محل ده هاي يشيك يو قسلكو اللي قانا وشيك الوم حوك ديگا ان ليشو كان ديگا نظيفو كان ديگا حنا هنا كذلك والميت وكسي ادقيا هاي لكن ما عان كستود مرسيني سيد قدود كيسا سالة ديدا ماهني وكسي ادقيا هاي وي جلو جرو ما الان وجيقا مرسان كارتا لكن انا هو حان سمعيا لو بجر سدح جير افر جير ام مرسادا حد بو سيدان اقو باهنا او حد بو سيدان براها ايقا سوء بحان اي ام مرسادا اوكي وحان سوء قادانا مركزان سوء در درسودو قادة ده هافكيد وحان سوء قادانا لابدان شيء سوء درسودو قادة ده سلكيدة او غرو ديني او محالة دبيعي او بحضايا انتا سان سكو درسانا وحان ميرنا لينتانا هادا رابجارنا انكو قسانا هادبا انتا دونتي دا سو جيسني هادار دو اسكو شان رايسو هالمر اسكو قصو اسكو ملوق هادار دي لاوغان اسكو در يوغتكا كو در عانيهي قنبيه وايو كو در اسكو قص مرسو اسكو قبوج هادار ربتيد حب سوددي وادو حب سوددي يهرود ير اسكو قياستيت اسكو درسانيسا يوغت كاكو قصانيسا انا هانا هدارتت كو قصانيسا هدارت اللينتا كو قصانيسا انتان ان ماشكو سو ان سو ساري ميربو حكو سو الينا مقار كاقي اصل كاهاي او حييق اهاي ايو كو سو الينا مقار كاقي قفيف ونقضي داوا هوشي ماركنا من مركا قرد مخار كاكا عار داوا هوشي داوذي هوشي مركو حارتا مخار كاكي ان اد بعرمي سيدو ماركنا او بحو سيدو فلاور اد بيكو شبي سيدو كل اردد انو بحو او لو بري اد بيكو شبن او درو ما انتو حارتا اناد ورابي سيدو كو قرحوناب ورابي قشنك كبيحي عيايانك كئل برسو بحدو حاركسا كيو صو يرا توصي ها
هذا مانتي سدوا كله وحي هذا كيو حاجة صح كعي ما عند حد مع الأفراد وكوتا من فلاور كيسي عند حد كره حسن إسا مركا والله وش أنت كجفتو لانكي يغسلكي هرودي حبدي سوددي أو بوددي دي يوغد كل عناي محل ده هاي قم به عنيسي لين دانان تيمرتي هدا ربتد انتا اسم شان لي مرسو هدا ربتد لوضان اسكو درسو كان كدر لوضان اسكو در كان كدر اما كان كدر لوضان اسكو قص كان كدر اما لوضان انتو كجرتو يو كان اسكو قص هدا ربتد كان حبت قصو قادو كدر وحالة دقالتما يساوي حتى هاي انتان إلا دقالتما يان مقاركا هاي قفيفكا هاي أي كوسو إلينا يان أو أي كتليغا يان مقاركا هاي أصالكا هاي أو الله سبحانه وتعالى كو أبوري كها الله كو أبوري أياب وجيغا كيسي قفيف سي هاي كي قفيفكا هاي مركات كورن كيميكايسي adiga nafsadaada isku qoonsatay dhibaatadii dhaawac ka soo gaarana adiga isku keentay inaad habi ku ahaatid ayuu rabaa siduu ka dhigay haduu ilka ku tiray waa inaad ku faraxsanaato haduu dhinac madow ka dhigay dhinacna cad ka dhigay waa inaad ku faraxsanaato illa bikaswa alle qudradiisi waa qudradii rabbi ayaad la dagaaltamaysaa adiga وتردي على الدقال تمسا كبدا عاد عاد أو حد أركيسا سيما سما هوري ما حد مرس تبو ما حاب أمر ستيبو كبدي مدوبد حاب كم مرس يوتة أدو مدة أذان إلى هيك الركاجي إفي ما حاب وجيء مركاسة أنت سي كم مدوبات أنت هني كم مدوبات وو جو جو وتشي ملوجو جو قيان تيكو جو قيان تالله ودا ملوجو جو قيام ورهوي وعديدن كجديجا تي هور عمر ستي يتان دونس ان يمسوت يتان ويليغيد مرسامبو وخا وجيغاغا مرتا انا دخاليس دقاليس اي اسقورخين ما اهن انا بليجيسيت دقاليس اي اسقورخين وخي تها ان وخيابها دبيعيغا امرستيت تاس ايا كو قورخينايسو تاس ايا كو قورخينايسو وخيابو بودن او وجيغا سو بيلو او سو كابو نوان ان دوسنتونا لكن انت قوينت او قمهم سميت او اقباهن تهي وطيقاقي مقاركيسي انو صو نقضو وانتان مجدد كموالعنا ويوغدكي حينا اي قسلنا وحوا وح لعنا مهن لكن وح انا قانو او دبيعية او ماذا حقصر كوالا مرسادا حينا هوالا مرسادا ووح دبيعي ميل ببفا ايدو ليه ميل ببفا ايدو دي ساساتكو هليسا حينا هو حالاقيا ماذا حي مركا مرسيد قدود انو كسيو كان عدكيسيو لكن وجهي مركا مرسيد وصفو دانو كاليقا مرسو حينا ها كليجيس آديقو وح كالي آدو كدردرين حينا هي كليجيس وحاد كدرتا محل ده هاي سليد قنبها كقص مرسو كتشوك إلانس ينوسك إنو كاكو غلا مرابي وكتشينا ماشا مفهنتي مركات نبر ليضو هكالي مرسو وكتشينا مركا إلانك دولي يهي تنمجي العيو قاسلك دولي يهي تنتو كوش العنايا قصير كتنت وقوش الانا وتشيينا كوركي كلانا ملك السامر سكرتا قصير كن وح كيميكا عن هاي سنة ما انت مجرتو هاد وح كلام انت وما انا وحينين منا انا ريبن انا كشاكيو لكن سؤاش وح ايقا بدت اباي كيميكا مرسناي اباي كيميكا مرسناي اباي كيميكا مرسناي
أبايوينك إنتاس كمدو أو دهان وان مدون هاي إن وحنا لمدو بعدي وا استرس ده هاي استرس أيا إنتاس إيجا مدو بيسي وين إيجا بربرسان تهاي يوغت كأدو تلاتشا ده كسو بحي أما فريج كسو بحسا أتقانت أو قبوء ملقع السوق قادو ميل وحي كسو شبه ساس أصيحو مرة أوديغو ميلها نادوك إنتو سكاقة دقيرة دين كعاند ساس ده إنتها كوركاس مري إنتاس مر مركا ساس أمريسيد بقر كقشاه كهاي أو كوچر شران أو لبح بقه أو ماشا عرقاد أو كيهو كتشلع سي ماشا أضيق لمرو ماشا عردون عردون أو كيهو هيو تشلع تشلع أو كيهو عرقاد أو كيهو ماشا صلابة حبو الصلاية دا كسو قاديسا يوغد كما كاساس أمر أد أمرسيد والحبي هالحبا ساريسا عمبارات كتشوغيسا وحيابا بدن وانتس أرونا وانصوبا لقدونا إن شاء الله هدو أولاشين باريرو او اذن ده هيسو انتان دب دنبكا كل مينو وحن اذن كاقتاقيا عافي ماد بشبش اي برواقو اي فرحد ان شاء الله ايقو وارا ايقونا نولادا الله سبحانه وتعالى نو اذن كاقرجينا يا هدقير بدنا اذن رجينا يا السلام عليكم ورحمة الله وبركاته الله فيو